ensuite donc quatrièmement نشوف واحد تيوريم يعني جد مهمه دونك خاصكم تعقلوا عليها. اوكي حتى الديمونستراسيون غنديرها خاصكم تعقلوا عليها. اوكي donc soit f de e dans f une application linéaire avec e et f de dimension finie de dimension quoi finie supposons dimension de e égale à dimension de f donc ça هو يعني هو ديك الكونديسيون اللي محتاجين donc dimension de e égale à dimension de f. Alors les conditions suivantes sont équivalentes donc f est bijectif f est injectif f est surjectif. donc par exemple يعني فاش تنفعنا هاد التيوري مثلا قال لك في واحد الكيسيون في ليكزارسيس قال لك مونطري كو اف ايزومورفيزم دونك شنو هي ايزومورفيزم هي اف لينيير اي بيجيكتيف دونك لينيير اي بيجيكتيف دونك تا عندك لينيير بقات لك خاصك تبين بيجيكتيف يعني خاصك تبين انجكتيف اي سورجكتيف مي لا لقيتي بان الديمونسيون دو لونسومبل دو ديبار ايكال لونسومبل ديمونسيون دو لونسومبل داريفي دونك يعني فقط تبين لي انجكتيفيتي ولا سيرجكتيفيتي اوكي تبين لي يعني الانجكتيف او سيرجكتيف الديمونسيون دو ايكال ديمونسيون دو اف صايب بينت لها بيجيكتيف دونك بينت لي ايزومورفيزم. كذلك مع اوتومورفيزم شنو هي اوتومورفيزم هي لينيير لونسومبل دو ديبار ايكال لونسومبل داريفي يعني او هي اف اوكي اي كوا اي اوسي خاص يكون اف بيجيكتيف دونك اصلا يعني عندك غيكون ديمونسيون دو او ايكال ديمونسيون دو او بوركوا حيت عندنا اوتومورفيزم دونك l'ensemble de départ égale à l'ensemble d'arrivée ou l'endomorphisme. Ok, si ce n'est automorphisme. Automorphisme, il y a endomorphisme plus isomorphisme. Je vais vous automorphisme. Ok, très bien. Donc, on a l'ensemble de départ égale l'ensemble d'arrivée, donc dimension égaux. Ok, donc on a une injectivité et une surjectivité, donc une bijectivité, donc une automorphisme. Donc, isomorphisme, endomorphisme, ça y est, tu viens injectif, surjectif et dimension égale dimension de f, ça y est. Très bien. Donc, là, c'est obtenir l'injectivité. L'espace vectoriel. Bas bien, le cœur de f égale à quoi? Égale à 0 de e. Ok? Et surjectivité, parce qu'il y a l'image de f égale à quoi? Égale à f. L'image de f égale à f. Très bien. Donc, نديرو على بركة الله démonstration. Très facile, hein. ماشي شي حاجة صعيبة باش يعني تقولوا لا راه صعيبة باش نعقلوا عليها. اوكي دونك نبداو من انجكتيفيتي ونوصلوا للسيرجكتيفيتي وعاد نوصلوا للبيجكتيفيتي. دونك اصلا لو مشينا من الانجكتيفيتي وصلنا للسيرجكتيفيتي دونك راه اصلا غادي تكون بيجكتيفيتي بيناتهم. اوكي حيت اصلا البيجكتيف هي انجكتيف في سيرجكتيف. تري بيان دونك on a dimension de E égale à la dimension de F avec F application linéaire de E dans F. Très bien. F injectif équivaut quoi? Cœur de F égale à 0 de E. Équivaut quoi? Donc le cœur de F égale à 0 de E. Donc dimension de cœur de F de cœur de F égale à quoi? Égale à 0. Ok? Équivaut quoi? Donc dimension de cœur de F, donc par sur de rond. Donc dimension de l'image plus dimension de cœur égale à quoi? Égale à la dimension de E. Mais dimension de cœur égale à 0. Donc ce n'aurait pas net dimension de l'image, يعني هو الخط. ok égale à la dimension de E. Dimension de E égale à quoi? Égale à donc la dimension de F. Donc égale à la dimension de F. Très bien. Donc équivaut quoi? Donc si nous connaissons la dimension sous égaux, alors l'ensemble égaux. Donc l'image de F égale à F. Donc l'image de F égale à grand F. Équivaut quoi? Donc ça équivaut quoi? F surjectif. Ainsi, F est bijectif.
تري صاي يعني ديمونستراسيون تري فاسيل كيف ما شفتوا ماشي شي حاجه صعيبه اوكي وعقلوا عليه دونك يقدر يكونوا عندكم في اكزرسيس بهاد يعني لا فورم يقول لكم مثلا اون بوز دي موس ايغال دي موس دو اف مونطري كو اف اي بيجيكتيف او لا مونطري ليكيفالونس افيك بيجيكتيفيتي سيرجيكتيفيتي انجيكتيفيتي اوكي دونك كنتمنى تكونوا فهمتوا التيوريم باش ندوزو للتروازيام بارتي اللي غنشوفو فيها ماتريس ديال لابليكاسيون لينيير اوكي دونك كيف ما شفنا يعني لي ماتريس شفناهم بوحدهم ابليكاسيون لينيير شفناها بوحدهم دابا غنشدو ديك ابليكاسيون لينيير ونحولوها ماتريس وماتريس تحول ابليكاسيون لينيير دونك هذيك يعني العلاقه اللي بيناتهم اوكي تري relation ما بين ماتريس et application linéaire. Donc premièrement غنشوفو définition ok donc soit B égale à E1 E2 jusqu'à En une base de quoi de E et puis prime égale à F1 F2 jusqu'à Fp une base de F attention هنا ما عندهمش لا ميم لو نومبر دي éléments هنا عندنا ان élément mais هنا P éléments ok base de F et F est une application linéaire de E dans F. La matrice de l'application linéaire F par rapport aux bases B et B' et la matrice A ici appartient à quoi? À l'ensemble de matrices M, P, N de cas. M, P, N, يعني P, P ligne et N colonne. ردوا البال. P ligne et N colonne. P منين جبناها من le nombre de base B' et N le nombre de colonnes من la base ديال B. Ok? M, P, N دوك دونك كتكتب على هذا الشكل كنديرو ماتريس بي بريم يعني لا باز ديال لونسومبل دو ديبار لا باز ديال لونسومبل داريفي اف دونك بي بريم دو اف ايكال كوا كدير يعني الماتريس ديال هنا شنو كتكتب اف دو او 1 يعني ليماج دو توت لي فيكتور دون لا باز بي اف دو 1 اف دو او 2 اف دو او ان وهنا اف 1 اف 2 جوسكا اف بي اوكي دونك شنو كتشوف كيفاش كدير اف دو او 1 كتشوف كيفاش كتكتب على شكل اف 1 و اف 2 و اف بي كيفاش كتشوف كومبينيزون لينيير ديال مثلا اف دو او 1 ايكال كوا ايكال ا 1 فوا اف 1 بليس ا دو 1 فوا اف 2 بليس اكسيتيرا ا بي ان ا بي 1 عفوا فوا كوا فوا اف بي دونك كدير كتشوف ليماج سا كومبينيزون لينيير دو سا تري بيان دونك صاي دونك غادي تعاود ا 2 1 ا بي 1 تري لا ميم هنا اف ان دونك ا ان فوا اف 1 ا 2 ان فوا اف 2 دونك من هنا كتقرا شنو كتقرا بان اف دو او ان ايكال ا 1 ان فوا اف 1 بليس ا 2 ان فوا اف 2 بليس اكسيتيرا بليس ا بي ان فوا اف بي تري اوكي يعني ماشي شي حاجه صعيبه دونك نعطي اكزامبل باش نفهمو يعني توضح الامور اوكي باغ اكزامبل انا غنحاول ندير لكم دابا اكزامبل يعني غابيد دونك باش عاد نديرو شي اكزامبل شويه فيه حساب اكزامبل سوا واحد الاف une application de R3 par exemple dans R4 ياك غنديرو لا ميم هنا يكون عندنا لا باز ديال R3 E1 E2 E3 ياك ولا باز ديال R4 F1 F2 F3 F4 اوكي دونك انا نكتب لكم P égale E1 E2 E3 et P' égale à F1 F2 F3 F4 دائما غادي يكون اشنو غادي يكون انا لو نومبر دو فيكتور دو لا باز ايغال ديمونسيون دو ليسباس اوكي تري بيان دونك باغ اكزومبل غناخذ بان اف دو 1 f de E1 égale à par exemple f1 plus 2 f2 ou f de E2 par exemple égale à f2 moins 3 f3 ou f de E3 par exemple égale à f1 plus f2
moins F3 plus 4 F4 par exemple. اوكي يعني شنو كيكون صعيب باش تجبد لي ماتريس ديال ابليكاسيون كيكون هاد الحساب هذا هو الصح كتحسب هاد الحساب صافي سهل امور وضحت. اوكي دونك لا ماتريس نكتب لكم بالغوش هانتوما لا ماتريس dans la base B prime de F égale à quoi? Donc ça, je vais écrire comme B بالvert, بالنسبة لكم هنا. Donc F de E1, F de E2. هادو ما تكتبوهمش انا كنوضح لكم بها. F de E3. وهنا غنديرها بالبلو. F1, F2, F3. اوكي طيب دونك شنو غادي دير غتشوف اف دو ا كيفاش تكتب بشكل اف 1 اف 2 اف 3 اي اف 4 عندنا 4 فيكتور. اوكي دونك شنو كتكتب اف 1 دونك 1 فوا اف 1 دونك غادي هنا تكتب واش تكتب 1 فوا بليس 2 فوا اف 2 اف 2 دونك 2 0 fois F3 plus 0 fois F4. Donc 0, 0. Ça y est. Donc le deuxième vecteur colonne. Là, F de E2 égale à quoi? F2. Donc F1 maquinage. Donc 0. F2 donc 1. F3 donc moins 3. F3 donc dire moins 3. F4 maquinage donc 0. Très bien. Donc F de O3. Donc F1. Donc 1. Plus. كتشوف هذاك الشيء اللي مضروب في لي فيكتور اف 1 اف 2 اف 3 اف 4 كتكتبهم في لي ماتريس بالترتيب اف 2 1 موان 3 موان اف 3 دونك هنا موان 1 افيك لو سي هنا رد البال ماشي هنا كاينه موان دير حتى بليس 4 اف 4 صاي هادي ماتريس ديال اف يعني ماشي شي حاجه صعيبه. اوكي شنو كيكون عندنا الصعوبه كيكون في هذا الحساب الا جبتي هذا الحساب صافي كيكون القضيه كتكون واضحه. اوكي دونك غادي نمسح هاد اندغوات باش نكتب لكم شي اكزامبل. اوكي يا دونك كتبت ليكزامبل. دونك شوف سمعني مزيان اش غنقول لك. شتي هاد ليكزامبل اللي غنخدم دابا نمشيو غادي تخدموا في اي اكزامبل اخر. اوكي دونك يعني الا فهمتي كيفاش الطريقه غنخدم في هاد ليكزامبل غتخدم اي اكزرسيس بيان. دونك سوا بي لا باز كانونيك دو ار 4 et B prime la base canonique de R2 F de R4 dans R2, X, Y, Z, T reçoit X plus Y plus Z plus T, 2X moins Y plus Z moins 2T. Galek calculer la matrice de F dans la base B et B'. Donc la base canonique dit maintenant B. Donc tu vois E1, E2, E3, E4. Par exemple, B' égale F1, F2. Ok, la base canonique c'est donc E1, R4, ياك 1, 0, 0, 0. E2 égale 0, 1, 0, 0. E3 égale à quoi? 0, 0, 1, 0. Et E4 égale à quoi? 0, 0, 0 et 1. Très bien. Donc, كذلك F1 égale à quoi? 1, 0. F2 égale à 0, 1. يعني فاش ما يقولش لك يعني لا باز كانونيك شحال كيساوي راه عارف بان لا باز كانونيك راه هما هادو. اوكي مثلا R3 لا باز كانونيك R3 يعني غيكونوا 3 فيكتور 1 0 0 0 1 0 0 0 1 صاي. اوكي دونك شنو هي البروبليم كيكون عندنا هو الكالكيل بحال هاد الشيء. دونك غنديرو F de E1 égale à F de 1 0 0 0 égale à quoi? Donc X 1 et 2. Donc égal à quoi? Égal à F1 plus 2 F2. Ça y est, من جبتها حيت هادي 1 donc 1 هي 1 0 plus 0 2 donc و 1 0 هي F1 و 0 2 هي 2 fois F2. Très bien. Donc F
2 égale à f de 0, 1, 0, 0 égale à quoi? Donc y1 moins 1. 1 moins 1. Ok, donc égal à quoi? Égal à f1 moins f2. Donc je prends f3, f4, f3 égal. دابا المشكل يعني هنا كتبت اف دونك دير هنا ابسيلون ا ابسيلون تقريبا حتى هنا خصني نكتب يعني، ولكن نتوما تكونوا فهمتوني. دونك هادو لا باز يعني باش ما يتخلطوش لينا. ابسيلون ا ابسيلون دونك هنا ابسيلون ا اوكي. واش فهمتوني اش بغيت نقول لكم؟ يعني حيت درت لابليكاسيون اللي سميتها اف ولا باز تما سميتهم اف، دونك شويه ماشي هادشي هادي. اوكي طيب. Ok, f3, donc f de 0, 0, 1, 0 égale à quoi? Donc z et z, donc 1. Ok, donc égal à quoi? Égal à epsilon 1 plus epsilon 2. F de E3 ou f de O4 égale à f de 0, 0, 0, 1. Donc z, donc t est moins 2. Donc 1 et moins 2 égale à f ou la epsilon. F dit donc epsilon 1 moins 2 epsilon 2. Très bien, donc ça y est. Donc la matrice de f dans la base B' égale. Donc nous on va dire donc f de 1 égale à quoi? لاحظوا معايا f de 1 égale à 1 2. donc نكتب هنا 1 2. f de E2 donc 1 2 1 moins 1. f de E3 1 1. f de E4 1 moins 2. صاي هاد تخرجت يعني بكل سهوله. دونك نتمنى يعني تكونوا استفدتوا من لي ماتريس. دونك لا ميم méthode qui بقى يتعاود في لا ميم كيسيون في كالكول لا ماتريس دو اف دون لا باز بي بريم. بعد المرات كيكون عندك اف ايتان اندومورفيزم يعني لونسومبل دو ديبا ايكال لونسومبل داريفي. دونك يكون عندهم مثلا نفس لا باز. اوكي دونك كتكتب نفس لا باز باغ اكزومبل ار 3 ار 3 دونك لا باز هنا. وفاش كتحسب هاد الريزلطا كيخصك هنا كتكتب بدات نفس لا باز اللي كتحسبها. تري بيان. دونك نتمنى تكونوا استفدتوا من هاد البارتي.